بسم الله الرحمن الرحيم. ابراهيم پہلوان ڈوڈی آ گیا جڑا خوبصورت تاری جبری ٹوپی پائی ہے میری تاری ہونی چاہیے تے پتر کولے 300 روپیہ ماڈی کول لو 300 روپیہ ماری بھائی लकड़ तो कठे बैठे नहीं उदो पहलवान उदो पहलवान भाई उदो पहलवान دسے ہوئے فن بہاؤ اپنے خلیفے دے دسے ہوئے دا مارو تہاڈے خلیفے دا پتہ لگے خلیفے کی دسیا ہے کیا بات ہے دونوں دی کیا بات ہے دونوں پہلوانوں دی کیا بات ہے کیا بات ہے دونوں دی کشتی باہر اندر ہوئے گی چلو جی کر لینے کر لینے ابو پہلوان ایک ہزار روپیہ مالی جوڑ مل بھائی ابو پہلوان کی جوڑ مل ایک ہزار روپیہ مالی بھائی ایک ہزار روپیہ مالی بھائی کیا بات ہے دونوں دی کیا بات ہے شاباش ابو پہلوان ایک ہزار روپیہ مالی بھائی ایک ہزار امیر پہلوان 700 روپیہ مالی بھائی امیر پہلوان کی جوڑ مل 700 روپیہ مالی بھائی 700 روپیہ مالی بھائی امیر کی جوڑ مل 700 روپیہ مالی بھائی امیر پہلوان کی جوڑ مل 700 روپیہ بھائی فیصلہباد والے بلال فیصلہباد والے 700 روپیہ مالی ہے یہ کلانی نے جانی اور کن نے پوچھنا ہے 700 روپیہ مالی بھائی 700 روپیہ مالی بھائی 700 روپیہ مالی بھائی دو پہلوانوں کے 200 روپیہ مالی بھائی دو پہلوانوں کے 200 روپیہ مالی بھائی 200 روپیہ مالی بھائی تین منٹ ٹائم ہے کشتی نو تھلے ہوئے استاد خلیفے سن لو استاد خلیفے سن لو تھلے ہوتے ہوئے تین منٹ بعد کشتی مک جائے گی ٹھیک ہے
ਮੈਂ ਪਹਿਲਵਾਨ ਦੀ ਜੋੜ ਮੈਂ 300 ਰੁਪਏ ਮਾਲੀ ਬਾਈ ਇਹਦੀ ਜੋੜ ਮੈਂ 300 ਰੁਪਏ ਮਾਲੀ ਬਾਈ ਮੁਨਸਿਫ ਜਿਹੜਾ ਵੀ ਹੋਏਗਾ ਉਹਦਾ ਟੱਲ ਫੈਸਲਾ ਹੋਏਗਾ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਇਤਰਾਜ਼ ਹੋਏਗਾ ਉਹ ਚੋਰੀ ਰਾਸ਼ਦ ਸੰਧੂ ਸਾਹਿਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇਗਾ ਮੁਨਸਿਫ ਨਾਲ ਗੱਲ ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਜਿਹੜਾ ਵੀ ਮੁਨਸਿਫ ਹੋਵੇ ਤੇ ਮੁਨਸਿਫ ਨਾਲ ਗੱਲ ਉਹ ਬੰਦਾ ਹੀ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹਨੇ ਰੁਮਾਲੀ ਬੰਨੀ ਹੋਵੇ ਜਿਹਨੂੰ ਭਰਵਾਨੀ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇ ਸ਼ੁਕਰ ਪਹਿਲਵਾਨ ਲੋਹੀਆ ਤੇ ਸ਼ੁਕਰ ਦਾ ਪੁੱਤਰ ਰੱਖਾ ਜਿਹੜਾ ਸਲਾਮੀ ਦੇਵੇ ਸ਼ੁਕਰ ਪਹਿਲਵਾਨ ਲੋਹੀਆ।